المقدس. سمع الله لمن احبه. زليخة وصلت مقام نصف نبي. زليخة شنو عندك انت ويا الله؟ قالت عندي الحب المقدس. ابراهيم الله يودي له عزرائيل، يباوع له ابراهيم قال له عزرائيل سولف لي السالفة، انت قابض ام عادل؟ جاي تعدل بيني وبين القوم اللي ظلموني لو تريد تقبض روحي؟ قال له لا انا جاي اقبض روحك. قال له قل للخليل كيف يقبض روح خليله؟ قال الهي تعلم بما يقوله عبدك ابراهيم. الله شنو جوابه؟ لين الله سالفته حب. قال له يا عزرائيل قل لي ابراهيم كيف حبيب لا يحب لقاء حبيبه. الله يسولف ويا موسى الكليم، موسى كليم الله، موسى بن عمران، قال له يا ابن عمران كذب من يحبني حتى إذا جاء الليل نام عني. ليش يا رب؟ شنو عندك؟ كيف لحبيب لا يحب لقاء حبيبه. شو سالفة الله حب؟ ابو عبد الله ترك الدنيا ملذاتها زخرفها زبرجها وماخذ النسوان والاطفال والرجال والزلمه ورايح الكربله. حسين ايش عندك؟ دور جنة؟ قال لهم مو شغلي، حور عين مو شغلي، شو تريد؟ تركت الخلق طرا في هواك وايتمت العيال لكي اراك. بس احنا مسوين الله ما عنده شغل وعمل، قصاب، الله خالق نار على مود يعذب الناس، على مود يحرق الناس. لا، الله حب، الله قداسة. صاحب الزمان يظهر يريد الناس تحب الله من صدق. صاحب الزمان يظهر يريد الناس بقلوبها يكون اسم الله عز وجل، اسم ابو عبد الله.